waxaan ka bilaabanaa dartigeena maanta aayadda 121-aad oo suuratul baqara ah alladiina aataynahum alkitaaba yatluuna xaqa tilaawatihi ayadaasaan ka bilaabay dartigeenii hore haddaan wax kaga noqono waxay ahayd yahuud iyo nasaaraha kaama raalli ahaanayeen ilaa adduunta un ka raa haliinka ilaahay maa iyo hanuuna hidallahi walhida yahuud raac ma nasaara raac ma ah haliinka ilaahay hanuun ma ah walka si uu ahaba yani ama yahuud adoo arrimay ama adoo nasaara arrimay ama geybki kolka haddaad raacdo waxay jecel yihiin cilmigii kulmid bacdiis kolkaas ilaahay xaggiisa waxaad ka helaysa mudale oo ku gargaara ama umurtaa tagaliya mudiinilah kolka waxay noqonaysaa haddii aad tiraa ma aragto wala ina tabacta ah nimadaa lagala khitaaba walmuraadigiin geyn ama walmuraadigiin wana shirarka le waxba dhan macnuun ku kalaya bal itabacta awaana wallahi lana tabacta awaana ban raacdan bacdi ma jaaka min alcilmi meeshaasa u dhigay darisiga hore ama kamaynin welihi aha tala kuu qabto walaa masiira ku gargaara wallahi ilaahi xaggiisa kaaga gargaara oo tala kuu qabto dhaga kuma sugno alladiina diinkii aataynaahum asiina alkitaaba asiin yatluunahu xaal ay kitaabta akrinayeen xaqa tilaawatihi akrintiisa xaqa ulaa'ika kuwaayaas yuminuun waa rumaynaya biha bilkitaabi rumaynaya wahum yakfurunkii kufriya biha bilkitaabi ku kufriya fa ulaa'ika bilkaasuna ilaa alkhaasiriina kuwa khasaare ah alladiina aataynaahum alkitaab kitaabka ajiisi ka dhig qur'aanka tawraat injiil ninka kitaabka ilaahay akrinaya asagoo ma aragtay xaqa tilaawo diinka kitaabka ilaahay ansiini ansiini iyagoo xaqa tilaawatiina akrinaya oo xaqa tilaawatii muxarimiina xaraamihi wayuxalluluuna xalaala yuuminuuna bimaxkamihi bimutashaabihi yani qur'aankii wax xarimay wa xarimaayeen waxay damayn waa damaynaayeen qur'aankii oo dhan wa damaynaayeen muxkamkiisa mutashaabihiisa oo dhan wa damaynaayeen kuwaas waaye kuwa kitaabka ilaahay rumeeyey xaqa tilaawati asagoo iyagoo akrinaya aan kitaabka siirin walaa'ika jumlaha sawirka kolka ninkii kitaabkaas ku kufriya kaasu maa khasaare in alladiina diinkii aataynaahum ansiinay alkitaaba ansiin hadaad yatluuna sawir ka dhigto alladiina diinkii aataynaahum alkitaaba kitaabka ansiinay bimacna alkalimati itaan bimacna alkalimati yani kitaabka ansiinay siin taas macnaheeda waxay keenaysa dhan oo si fiixan aqaato yatluunahu waa akrinaya markaa khabar ka dhig alladiina diinkii aataynaahum alkitaaba ansiinay yatluunahu waa akrinayihin xaqa tilaawati akrintiisa xaqeeda oo sidiiyo ugu camalfalayeen ee tilaawadan akrinta keliya ma aha waa in maaragtay waa akrinayeen oo haddana axkaamtii sii qaadanayeen yatluunahu waa akrinayeen xaqa tilaawati akrintiisa ka xaqa tilaawatihi akrintiisa xaqeeda xaqeeday akrinayeen sifadaas qoladaas le ulaa'ika ilaaha lagu ishaaraa soomaa isku xidhanta ulaa'ika kuwaadaas yuuminuuna bihi bilkitaabi rumaynayeen waman yakfur bihi bilkitaabi ninkay ku kufriyana oo diidana fa ulaa'ika kuwaadaas hum ayaga alkhaasiriina kuwii khasaare a jumladan oo kale waa xasiryaane jumlada haddii ma aragtay laba yadajis mushrid iyo mushridi ilayka mubtadii khabarka haddii labadaba macrifo yihiin xasriga keen haddii hum oo damiiru fasla lasii dhexgeliyana waa sii adkaynayo xasriga keen xasriga waxaa waaye macnaa kuwaas keligood unbaa un yaa kuwa khasaare un ah wax kaloo khasaare male fa ulaa'ika kuwaadaas hum ayaga alkhaasiriina kuwa khasaare ah yaa bani israa'iila israa'iil wilashiise ulkuro xusa nicmatii yaa aniga nicmeeyey xusu yi rabbi allatii nicmeeye ancamtu an nicmeeye calaykum korkiina an idiin nicmeeyey wa annii aniga ulkuro xusa annii aniga fadaltukum inaan idin fadlay cala alcaalamiina makhluuqa korkiisa an idin ka fadlay wattaquu cabsada yowman maalinka cabsada yowmkoo laa tajzii nafsun naf can nafsi naf xaggeeda shay-an aynan ku abaalayn walaa yuqbalu an laa aqbalayno minhaa nafta xaggeeda cadlin furasho aan laga aqbalin walaa tanfacuhaa naftii shafaacatun ay ansacin walaa hum iyagana yunsaruuna kuwa loo gargaara aynan ahaanin yowmkan ka cabsada oo yaa bani israa'iila awalan ayaddan soo marnay suuradda awalkeeyey kolkii qisadan bani israa'iil lagaga warrama qur-aanka uu soo bilaabay kolka nicmadu xusaa laleeyay yaa bani israa'iil israa'iil waxaan rihi macnaa yacquub yacquub waa macnaa cabdullaahi waa macnaheeda luqadeeda ceeriyada yaa bani israa'iila israa'iil wilashiisu udkuro xusa nicmatiya nicmadeeda xusa
حوتي نعمدي وأنعمت أنه عليكم كنت نعدين إلي أفضك الشيء قلبي ونكرم هيا حبانا كرحب الصلاة إذ نجيناكم من آل فرعون كسف الله يسمونكم سؤال العذاري يذبحون أبناءكم بدل الله أبنى مضلي بدل الله أبنى مضلي تبنيلك نارتي هوسنتي تريت لي هوسي هوسي فقرها بك الله يسي من يسميه ليسو ديجي حمد الله أبنى قلت أمان بدل أن أضرب عساك الحجر الليل بدل الله أبنى الله أبنى وحل الله أبنى المعهى ما نوذك الحصة طورا بإذن سيه الله تعالى نعمده وأنعمت أنه عليكم كل من أمين نعمه وأن أنا فضلتكم إنا إذا صلى الله محسة أن يكفر إذا على العالمين يغلق كل كيس أن يكفر إذا يكفر إذا فأنا يكون بسرعا عالمين زمانه يعني وقت جاري أيضا أفضل للدرنا يتقوا حفصة يوم المالك حفصة يوم كاس يوم القيامة هو نفس اليوم كحفصة هو ويوم تأيضا يدرف أدوك يدرف أنجلتي ماشا ومسئول به يتقوا حفصة يوم المالك حفصة يوم كلا تجزي نفس النفس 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 حق هذا الشيء أن كأذالين يوم لا يجزي والد عن ولده ولا موليد هو والد عن والده شيئا ولا موليد هو يوم لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها عدل الله والده ولد كي سحسترها المرأة إذا حق سورة الغنم ولا موليد هو جاز عن والده شيئا ولك ومالك يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل مدن من يوم من شأن من بنيه روح بالروح كروك عربا العانة وحيوري من كذي الرجالين أبيه الرجالين وليه الرجالين إن حقه يشوف أو منك أبيك حقه يسيني إن حقه يشتاسين رجالين يريد الله أرك الروح كروك حقه أكولها سلا صلى الله كالحربا يوم المتق وحصد يوم المالك عمصد وإن كلها تجزي نفس النفع عن نفس النفع حق رشيئا فإنك أذهبين ويدين يجرون لأنه تجزي من عذاب يلميذن يبني صحيتي وأخيه بل إيه كان كوكو كان كلا إسكفرت كاسو الرضا واتقوا عصد يوم المالك عصد يوم كلها تجزي نفس النفع عن نفس النفع حق رشيئا فإنك أذهبين ولا يقبل أن أقبل منهام النفس عدل فرشع ee wax Allah waxa dulka yaalo dhahab oo dhan hadii dulka midiisu ugu sii oo yasiinha oo isku furanay laga ma yeelan ma mal ul ardh dhahab wala yaqbalu lama aqbal an aqbalay inna man anfa hada hadin furash an aqbalay wala tanfa'uha illa an fa'ina shafa'atuna inna anfa'in mufti wa hada kama lana min shafi'in wa hada galta shafa'a min galay hada ma arati mu'minina tahdha tahin shafa'a ما من الذي يشفع عنده إلا بإذنه وغير إله إذن في سورة ولا يشفعون إلا لمن ارتضى خذ أحد كرر المهم ورحته يشفع عين ولا تنفع ولا شفاعة من أنفعهم ولا هم أيضا ينصرون كل قرقار أين مهم ولهم كأسدى كعبسدى ويذكر حسد وقت إبتلاء إبراهيم يميل إبراهيم ربي ربي يسوء جرري بكلمات مكجر وصف امتحاني فأتم إبراهيم هن كلمات يتاميري قال خذي حيري إني أنا جائلك إبراهيم ولما سبقت عن إمامك هذيلا قال حيري ومن ذريتي حررت إذن إمامك هذيلا قال رب حيري لا ينال مقارع حيري أنا قبل أنت أظهر لي جاريس يعني الله إبراهيم يا إله امتحانك قاضي امتحانك يكون نجح وإبراهيم الذي يوفى يا أحد حيري وحي لغو امتحان ودم بقولك وبقولك كان إبراهيم هو مهام وحيانا لو امتحان محيطه تفاصيل بدنا كجرا ولو هي كفر سرعين إن جعلك للناس إماما أجل أن تسع ويجعل البيت مطابة للناس وإذ قال إبراهيم الرب جعل هذا بلدا آمنا وإذ يرفع إبراهيم القواعد ربنا واجعلنا مسلمين ربنا وابعث فيهم ولا ولي يرفع الله ذلك ولما يوحي إليهم وأقوى أن تكره الإله أجر من سماء المرسلين ويسمى رحى يكتب على مثال سمى إذا يغلق الغشرة وما أردت سنك سندار سيدا كل اسماء رجلي كل رأس من يتو يلغ لغشرة يستندار سيا يقص الشارب شارك وبرتو أفرتاس يفرق شعري تنتو الله شو حست كل جيلك كلا انت كلا نوحوها ايغانا كالكيش والإسلام نتفر كالكيش تنت كنت الله يشفو هديه ونجره لئيس الجيودو ما أردت لئيس جيودو
عنه شن كان يسكحيره شن تصور شن يشن الله تقول الله وحده لك الدران وحيره تيفير اللحية لا تأخذ باللحية من يلا الهارين قرلها وليه قرلها عنه تسلس وأركز ذلكها إقضان الميز ذكرنا لفتها ديلها لفتها قد هما لحية ديلها وهدك تيفير اللحية راسها كمية وحاكمها ما عرفت غسلين برادينتم يا الله الله بك حدنتم يا الله الله بك جيرك وفافها جيرا مركعة قبل السليسة وليه حكتنا اقتصال يا الجنة وليه حير عين معرفتي قضى في الحلم منين الذين في صلاة مغاشعون ورائك هم يا رسول الله قاربا حتى ايضا الآيدين الحميدون السائحون كل ايضا بروك الجريبا يقول انا ليه سلاسة معرفتي تفاصيل يا انتاس بإن لقوة امتحانين ياسير ايضا أسكت بي انتي وضعنا ايه ركاني يذكر حزوه وقت ابتلاء إبراهيم خذ ربي يسعي امتحان الجخد بكلمات نقول جخوي فإن تأثر رفض بكلمات يسعطوا أمري كلمات نضحي فأطلم وأطلم يا لإبراهيم يهم كلماتي يطلم يالي قال إني جاعلك للناس إيمان وعندما يحاول هاي إني جاعلك للناس إيمان إلا المثل الأعلى هذه امتحان تلقوا امتحان ما أكسر بحي شقاء هم وابر مركز إني جعلك للناس إيمان يعني إلا المثل الأعلى أننا من الله إلا إيمان من أبو الآخرة مثل السوء إلا المثل الأعلى يعني روح دي الامتحان امتحان تلقوا بحي سوما هم مركز إيمان أنا كي أمورني والسين إني أنا جاعلك قال هل يفور إني أنا جاعلك إبراهيم خبه تأييلا أنا إماما من الناس تأييلا إماما متتابعين في الخير وجعلناهم أئمة يهدون بأمرنا سياسوا إن إبراهيم كان أمة مقتدى بالخير كل إبراهيم مرتاس عروتي سوى وجعل هذا أجر عروتي وأنا ما أحكى لك مرتاس أميري عروت هذا ظالمين كجر قال يا كجر سميش من يوم يكون أمين من قال أنا هل أنت نتها فريسين هذا ما قارس أمين الله إمام أنكرت ترطارمه ما قال ما رح أسأل نجم لكن قدره هو كل علاقه شرعا كمنذ التوير هذا هو لفتاة الحال الرضا إن هذا أحد أنا ما أردتي أحد ظالم إن هذا نفي دورة شجرت أم وحجران إن هذا جاسين وضلنت إلهي أوس إما من مضى إهل عبيد أصدلنت إما من مضى البجة إلهي أبي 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 قلت الله هو قدره هو كل أكرتاه لكن شرعا كمنذ الأيوه قال أحب الحور إني أنا أجعلك إبراهيم إماماً كريها للناس تسعين إمام كريها قال وحور ذي ذريتي وبعد ذريتي أنا أحبه إمام كريك حب الحور قال وحور حب وأينا لقد رأي وحديه أن يبلغت إذا أمام مضى أم بيما الظالمين كوي ذي المثل كارميس يذكر حسئ ذي وقت جعلنا أن يومي ربي البيت كعبرة مثابة مقشاء كريها للناس تسعين غير وأمن آمن كريها واتخذ ياشو من مقام إبراهيم إبراهيم مقام كيسا يصول أنه كانت كشكي هشا وحنين نواب الله نوي ربي إلى إبراهيم وحن طلب الله مئي وإسماعيل إسماعيل أن ظهر بهر بيتي أن يبيتي لطائفين كل طوافة أظهر والعاكفين كل كنب والركع كل ركع سنة سجودي وسجوسا أي المسلمين إذلك كعبد الله ربي وحن كي يلو المصارى ذكرا نغي له أحد حيري كعبد الله يمت أو صلاح جي أو كدر قامبه لا يغلون من وطره حاجبه وغلما الناس إنه هدنا كل نقضه كاوه يجعله إله قلب نيس يجعل فيدة من الناس تهوي إليهم أمن وان كدق من الرب ومن دخله كان آمنهم حتى أغارت معرفتي وما تعبنا بيت كذا لما قلنا عوز كذا لما جفدنا أحد كي وحديني من الجاهلة لو أنتم أنت حركوا شهرت وصوف يركب الجيب ويسال أحمر جريكو أبيه زي أمولاك زي لهبو أركو ومضى بحجان يذكر حسيد وقت جعلها أيوان من الرب البيت كعبد مثابة النغش كي يلي أم كان نغش لما أجل من به اليوم لما سيدت كانوا قد لغني تنظم من وضع معرفتي أجل كاسي ومعرفتي إلهي كسي يدني كاقودي وأمن آمني كي يلي وواحد في قلاء سينا آمن حتى البهائي وكاقيد إيسا عوز كيسا حيوانات كيسا وارتسي واتخذي يا شو من مقام إبراهيم المصلى كي يشاء والله أعلم الحمد لله ويبقى إبراهيم رب اجعل هذا بلدا آمين آيضا سانجرسي ونكب الله بينا وآيضا وقل إلى اللواتن
iyo waa aayadda 126 aayaddeeda waa aayadda iyada ah wuxuu qaalay ibraahim rabbi ijcal haada baladan aaman aayaddaas oo suuratul baqarana ka mid ah tirsi hore waxay raddaan uga soo noqono waxaan lahaynay nabiyullaah beytka ilaahay inuu ilaahay ka dhigay masaabad beyt lagu noqnoqdo dadka inay ka dhalgin aaman u yahay ninkaa maqaam ibraahim waa meesha maaragtay nabiyullaahi kacbada markuu dhisaay dhagaxii markay kacbada kor uya kacday dhagaxii uu ku joogsanayay waa kolkoo dhagaxaas markii hore kacbada ku dhignaa cumar ibnu khadaabaa markaas yaa fiicanadii ka durkiyey oo wuxuu gaarsiiyey xoogoogu ka yarsaday maxaa yeelay meeshii kacbadii ku dhegan yahay kacbadii la dhawaafaya meeshii kacbadii iridoodina waa tuulisiza meesha la yidhaaho lagu dhexaysto xajarul asadkii la dhunkanayn meeshu ku yaalla meeshay iscadeediyeen wadahir beytiya lidaaifiina ayadaas u qabsaday kabacdii ka durkiyey saxaabadana raalliya ku noqotay kolka markii kacbada la dhawaafo yaa isaga maaragtay lagu tukana agtiis watakhiduu waa yeeshaana qira'a waa min maqaami ibraahim musallam makaanu tukasho ee qiblata tafsiir wa oo intaad isaga xagga gadaal ka marto isaga baynaka bayna kacbati kacbadii isaga maqaam ibraahim idiin dhexeeyo kolkaa kacbadii iyo isaguba u wada tuko xaggeeda tuko musallamka yeesha wacahidnaa ilaa ibraahim cahidnaa bimacnaa owxaynaa sida uu amarnaa qabtaan taas isku macno ilaahda lagu gudbiyo u yeeraayo wacahidnaa waa ballanay ilaa ibraahim macnaa owxaynaa ilaa ibraahim wa ismaaciila an dahiraa beytiya beytiya dahir lidaaifiina kuwa dawaafa ee akhasu laxmaala ila alkacbati waa dawaafka maxaa yeele meel kale oo in la dawaafa ay banaan tahay ma jirto meelahan qubuurta la tagaa lada waa la dawaafaa gaf waay waa in gacmaha laga qabto la yidhaa wardaaya lidaaifiina kuwa dawaafa u dahir beytka oo maxaa laga dahiraa min alawsaani walawsaaqi walanjaas walrijsi yacni san hadduu markaa aalina mustaqbalkii waaba aali doonaa maogtahay tanaa loogu camal salaa lidaaifiina kuwa dawaafa u dahir meeshaan laga soo qaadanaa in buyuuta maaratay masaajidda ilaahay xataa qashinka isha ku dhaca yarida maaragtay masjidka hataad ka bixisa intaasoo kale ajirkeedaa leedahay an dahiraa beytiya lidaaifiina walcaakifiina kuwa ku negi oo muctakifiinta ah ama meesha mujaawiriin oo dhulkooda ka yimideen oo dhulkaa isaga cibaadaysanaya min kacbada warrukaci sujuudi kuwaas waxaa kuwa rukuucsan asujuudi oo sujuudsan labada wasi jamca waay samcu raakicin masaajidin macnaa musalliin waxaa looga cabiray yani iyada yaa arkaanta salaada yaa u waaweyn wadkur xusid waqti qaala uu yiri ibraahim rabbi ibraahim rabbi yaa rabbi rabbigao ijcal yeel haadaa kan baladan ka yeel baladku aaminan aamina warusuq risqi siiyo ahlahu ahlkiisa min athamaraat mirayaalo ku risqi sii man ku risqi sii aamana rumeeyo minhum ayaa ka mid ah billahi macbuudka rumeeyey walyowm maalin rumeeye alaakhira oo dambeeyey qaala rabbi wuxuu yihi waman kafara waman axad kafara kufriyeyna fa umutuhu waa u raaxayna qaliilan yar uma bacdeeda aldaru waa dhibaato gelina ilaa cadaabi naari naar cadaabkeeda intii kaan u dhibaato gelina wabicsa lmasiir meel loo ahaadana meel loo ahaadaa baasle ehiya naara u baasle meesha tan haddaan yar ishaaran waid yarfacu ibraahim alqawaacidaaba soo socota waa dhismadii ay nabiyullahi ibraahim kacbada u dhisay iyo wiilkiisii laakiin middatan hadda uu u duceeyay rabbi ijcal haada baladan aaminan uu yidhi kolkii nabiyullaahi ibraahim asalkiisii baabilu ahaa waa kii dabka lagu tuuro nimriid ninka la yidhaah gaalka ahayd qulnaa yaa naaru kuunii bardan wasalaaman calaa ibraahim oo ilaahay ma aragtay ibraahim naartii ka nabadgeliyey bardan uu yidhi wasalaamanta la dabageliyay dhihi jiray mufasiriinta qabow wayba ku diliilay qabow naqaa la yidhah haddana nabadgeli meeshaasu ka soo haajiray shaamuu yimid shaam markuu yimid yuu masaruu tegay isagoo saara saara gabadh la yidhah bircaantaas qaba aada bay u qurxanayd masarna nin jabbaar ahaa joogay ninkii naag qurxan ay la socoto hadday walaashi tahay waa laga guursanaa lama dilaa maxaa yeele nin walaashi nin guursansan yuu kale naagtiisa hadday tahayse kama sabraaye qalafaa laga siina markaasaa la guursan kolkaasaa ibraahim middaan kula socoto waay walaashay waay ee waa kolka shafaacada la gaaray saddex goolaa meesheeda walaashay waay anil middaan inii saqiimu bal facalow kabiirum intana waa la wadaa wiilaa mufasiriinta kabaadi waa laga qaatay ninkii jabaarka habeenkii haystay taaba markuu yidhi aba gacmaha koga
شيطان هذيك أنت أمير إغوضة هاجر قبل إيران أدون ويقاضي هذي أنت أقول لجي يكلم كسي شيطان كإله إذا نبت قريه يكري فأخذ مني قبل أنه أبيك إيساسي إن أنا أكسده أبي قاضى شأنك بها قبل يقاطي باكسر رئيستي بل كان ويل الشيء إسماعيل الشيء سارا من مجريك مركاسي يكون هناستي سيقول الشيء أنا للم أهيسي والنبي الله إبراهيم أسوي زدات يجري إسجداله بقدوم إسجد قدوم تقول أنا قدوم أهم نقانا قلوا يا رب قدوم مهما تقانين ماشي جوا قدوم اللي يجري أما ما عرفتي سكينة قدوم اللي يجري على كل حال أول من اختتن هو وحي إسجده أول من الله بسسر أولا وأسكت لحيا ربنا النبي الله إبراهيم يجري أول من قرب ضيف مرتسور كأسكنا زي أبو الغسة الجاري ساسوها أول من اغتسل يوم الجمعة فأول من أشهد أن سمر ولم أيضا شارك الله جرى ثم يجد وحصل وكان نبي الله إبراهيم صار به وحكرت عرطي كبدا نهجر لي رأينا حبن حبن هذا كمد أقوله وذل في رها ساساتر قال إلى مرك قبير من أشم عرطي سبك لما تطاوى فرعون مرة كان لحظة كنت تعقن لحظة كجر مكف قصي فأسي دارتك كفرمتي أيها الحيوان جرت هاجرة مرضى إيش الله جين جرتي مرقاس يلونك كجيني جرتي سيني سارفها تكيادو أركن ويس هدو قلنا كلك وحش مرضى هوانك جيدنا هاجرة أهرويلي كلك كلك هاسو هاجرة يصوري إسماعيل أي لشي إسماعيل يهاجر وكعبضة ما يشوف خلص دورة كاني كلكاس يكتغي كلكاس إذا حقيدنا قلتك الدوارد حقيدنا قلتك إله نبي كتغي إذا ما يضيعنا كلك جيبلك قحيق عام ليلا إلا كعب الله تعالى رسيجه والعمر يقع يقعان إيوه يقول أبي قويس انت سؤل حيث جبل كعب يقعان وحق الشام جرى مركو فولي مركاسه كعب الإسو الجسدي ما يشو قدس الدور من أصبت وطهر كان عنك الوضع فبج على هذا بلدا آمنا ورزق أهله من الثمرات سأصير مركاس هذا البلد آمنا وجنهني أيضا حق وحق جرى سورة إبراهيم الداس هذا البلد اللي يري تنكوبوا هذه الرتاسنا مرة واحدة والله واحد ويذكر هذا الوقت قال إبراهيم يقول ربي يا ربي ربي اجعل يوم هذا ماشي مكان كان بلد كيوم بلدك آمن آمن سيد الدعوة يا الله أكبر ورزق رزق سيء أهل وإهل كي سمنا الثمرات من ريالك رزق سيء منك رزق سيء آمن رفما منهم أيها كمدا إلا هم عبود كرمي هذه هذا مكاء التكتب عين العناء وعمتاء وذا ماشا كهر المجر بقدرت الله يكون يرغني ويجيني سواء بني وحسني مسلوك الكهاي لأنك عم سأقلني وهو ملايا يم وره ملايا يرغك سيد سواء نبي حسين إنه حاضر طول ماذا تعود إبراهيم إله الأكبر ورزق أهل وإهل كيس الرسوسي من كر من الثمرات من ريال كر الرسوسي من كر الرسوسي آمنها ثمري ومنهم أيك بذل الله محمود كل حق من إله إبراهيم ومن ذرية أمي إني جعلك للناس إماما قال ومن ذريتي إيه اللي قد يدي إيه ما إيه اللي قد يدي إلا إله ينال حدي الظالمين يميروا حجيري سارزوا ينوركم حدي الشام مؤمنين تكو خصيص والكاسر الأساس معه رزقه قال أغنى والسينة أدونك أن يرلقوا الرحينا مركاسا النار لقد تورق يومين ورزق أهل ومن الثمرات من أمن منه بالله واليوم الجمعة الآخر يؤدن به قال ربي حيري ومن كفر ومن هو رزق سينا كفر كفري فأمته أو راحينا وذكرته وأتيه رأس راحس أما هو إسكيب تدوسني ومن أحد كفر كفري فأمته أو راحينا قليلا وحيا يا دي أنا بيرب إنت لغن ورئيسيك عند سوى وإن يرب فلقى وانا متاع الدنيا أمهي ثم أضر وادي واتقلنا إلى عذاب النار نار عذاب كذين في كان اللي واتقلنا القرار وحالي روح مالك مالأت كمرتا اللهي لأن قال هذا نارتا كل كي لقى قيامها نارتا قلت تجيد أكوري دماغ إسباب وكلاوها سيبت أحكر الله طوري مغب من القفة هل أم ساس من يقول هذا اللي يجيب يجيبني هذا أولا أخفت إما الضر يواني باتك لنا أحد تسكفري إلى عذاب النار نار عذاب كذا أنت كان باتك لنا وبئس المصير يا الله هذا باس أي هي نار أباس الله يذكر حسين وقت يرفع إبراهيم نبي الله إبراهيم القواعد أساس وكل إله من البيت حال وكمتها قواعد بس وإسماعيل ويا كل إله
ربنا يا ربنا قائلين حالين قول ربنا يا ربنا رب العالمين تقبل أقبل منا أن حقنا أنا أقبل إنك أذى أنت أذى السميع إلهي مغلظة تظنته العليم أغاش بدن فإنشان إبراهيم يا كعبدة واحد سؤري سن صحيح وكلون هين الملك فإنشان حديثك عبد الله بن عمر بن العاص إيهر نبي الله آدم إيه حواء يا إلهي ملا أدرى وحالي البيت كثيرا إن أول بيت موضع على الناس كل كبير الله بسوه أهري معرة المسجد أهان ما بقها وحال غي أغالي الحديث كاس زامنة تنك إليه زامنة وحالي رارتك عن معرة الله رغم عبد الله بن عمر بن العاص الحديث الواكي مصر يقولك عن ملاحك أها وإسرائيلية من إسرائيل كتبت وضع الله ورد كسر بفسد وإليه حديث كاس صحيح معها هي حديث الذي يجري سفينة نوح طافت الكعبة سرعا وصلت خلف المقام رقعتين إلهي سفينة نوح أنت كعبة طوافتي يا مقام إبراهيم قداشت الله ورقع وكتكتي هلك مجرى أحسن حديث ضعيف أوالي يا موضوع كل كواكنا من ميلا إبراهيم يا واح كعبة بسا يا أهري أما بلدن سنين بنا بيت رب العرش عشر فمنهم ملائكة الله الكرام فآدم فشيث فإبراهيم ثم عمالقه وسن القراش قبل هذين جرهمه وعبد الإله بن زبير بنا كذا بناء الحجاج وهذا مطمئن الشعر أن اسكبرني أنه يجر أهل الله لمر وعون أدقى طلق وراء الله بسيء وطاس على بسيء وطاس إسرائيلية أهل الله لمر كان يعني لهنا وإسرائيلية لا تصدقهم ولا تكذبوه حتى أدروا ميسين الدين رميسا الغيابة حتى أدروا لسنا إن الحق بيس أدقى وحن أنك أبنى الدين تنمضى كسبا وحكى عبد الله نبي الله إبراهيم كاسا أهري وكل حسن وقت يرفع إبراهيم إبراهيم أكره إلهي القواعد أساسيالك ملايك سوكا قواعد وحاول أقول كل لقضة بل كان لقضة ما يشك كل لقصو شوى لقصو بالله بايه قواعد أسمي البيت كمير وإسم يعير أمرك بسم يرين ويرين ما يشك سوكا سوكا كل حال براق وصوف أولي أبي ملك جهريل أكو تسال يري مرق جهريل ما يشان تنمية حلقا كبسية فرحكو سنة هي ضرورة كفرتمي ضرورة سعيدا سكينة لإله ربريتا أي هندسة الروح أنا مشاهدة أنا دي لدسة أقولي وإن هندسة الوصمية إنت أكدسة يهوز كسارت إنت سنة كبطن أنا كيارين وإسماعيل يا كل يلاي ربنا محيلي مركز ربنا يا ربنا ربنا يعني تقبل أقبل منا أنا حق منا أنا أقبل أيها كعبدي لسا يهدنا إلهي كبر يهين إنه كأقبل أبو ربي عابدة وعبادي سنة يا ربنا ربي برد إنه كأقبل إنه ترى وإنك أقبل أما إنك أذيك أنت أذيك أسميع إلهي المغلب بضنا تهي العليم أغاش بضنا ربنا واجعلنا مسلمين ربنا يا ربنا ربي غين واجعلنا مليون من المسلمين يروح كانسنت لك أذيك كوه كانسنت ومن ذريتنا أولادنا أمة كيال ومدى مسلمة هكا سنت لك أذيك كوه كانسنت وأرنا نتسي مناسكنا أحماش أنذا حجك نتسي وتبع علينا نغتوب أقبل إنك أذيك أنت أذيك التواب إلهي توب أقبلك بضنا تهي الرحيم أم حريص ربنا واجعلنا مسلمين لك أيها كعب الله لسا يوحي إليهين إله الوكوه كان سنة النقلق يا مسلمين وأبيهين للدائم ونوسيه عرورك إننا مسلمين أمد مسلمات أو أيها كوه كان سنة كيا عرب وأبيهين وأدعي أمد كرنا وراعي سائل راعوت وأرنا مناسكنا مناسك تأيين نتوسي ومناسك الحج وهو مشاعر الحج ومرك كعب الله لمين يوري صابح مرك جبريل أولي من جاي من كوري من مزلف جاي مزلف مركو جاي وهذانا وحيو جاي ما عرفت عرفه عرفت سلاس عرف اللي هو بحي حدنا واسوا إلي مزلف سامري من الثاني سمرات فيه تصل هاي المرك هرسيس عدن يو أركو هير ما عرفت شهدان أصابهم بحي جمرة العقبة طيب وكتور جمرة الوسط أصابهم بحي طيب وكتوري جمرة دي ورسين التوبة كل شهدان وطورة إليه سمارة هلا كما جرى ذكر وياده فأعمال الحج لقدنا والله أحلم الحمد لله والصلاة والسلام على رسول الله وآله وصحبه ومواله وبعد جرسي أن المنطة وحن كبر الله بإنا تصير في القرآن كأ ربنا وابعث فيهم رسولا منهم آيادة وآيادة يقول إيا اللباتا إيا السقالات أو سورة البغراء جرسي يرادا وحير وغنقنا
نبي الله إبراهيم امتحان كله قاضي كلمات اللي وجه ربي أصفى بحي كل كأمد إمام الله غيالي بيت أنا ربي وحنكية لي ركعبرة وحنكية لي ما الحد يكجر أن قدر الجن أو لغون غضو أجر لغيره أمن ينكية لي وأول مرك دمبا إبراهيم جعلي سي أنا دنشا غني أو أدعي كعبرة إن الله أهمي كبير رفقه إنه سيئو عندنا وحان صواب الله نبي الله إبراهيم يويل كيس إسماعيل كعبة إيدي سايل وحي ردان درشي كور ونقلنا ماشي ما كان اللهم أن يدخلوها إلا خائفين وصحابة عليه مركي مسيح لكل جيران كأنما الطير على رؤوسهم إنه شمبر مدى حكستاني هاد مداء يعني شمبر روح بنا عدنا نظر مدى حكستاني لما أركن لكن وحال خيال سنة هدو مدى حكستاني إنه الروح أقول لحسين لغنط الله الله لنا ملعوها كأنه رؤوس الشياطين وكلوان قولك سيدة أصال رما كل كي نزل لغجره يمرك الله سعوده وعبسي ربي إن لغجره عائشة وحيتي رضي الله عنها مدى ونوشي كينجري كان رسول الله صلى الله عليه وسلم يحدثنا ونحدثه فإذا جاء وقت صلاتي كأننا لا نعرفه ولا يعرفنا يعني ونوشي كينجري لكن صلاة مركة اعتماده تنكر وحال روائنا ما عرفته خوف ربي أفقو زياده نزل كأوسي سعوته انت وفجرته واحد بدعاها سمعينه واحد الله واحد نصف صغنا هذا النبي قصده مجلس كده حديثي انتو ييري جري آذانك يا أقمدة وبس وحكى له لقد رامره هل لو كان سمعتي انتو الله وقال سمعتي لا صافي عنه آياتي قدن بيسي ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا مناسكتنا تسي يعني مشاعر كل كواتان الجبريل وضي منه جاي منه كل كشيدانا أصاب بحي كل كتضبو خطوري سورة العقبة مدى وصدقاء أيضا وأصابهم بحيث تضبوا كتورة مدى الشيء تضبوا عرفوا جاي عرفت أويري ساس عرفات لو بحي يجرفوا كسر الله منه كان أذي نبي أني عليه الصلاة والسلام مشاعرت أنه أحد يتاسى أسقنا للتسي فالك السلامالي هذا وحي إليه شيطان للتورة شيطان ليش مجر وذكر الله في أيام معدودات ذكر ذات حاكم ذات الحتور كواذكر نوافك وذكر سعيك وذكر كلك مبيت كلفتي سأجوبت ذكر قولا وفعلا أنت ما شاء للجوغ شهدان الله تورا مجر الطوى هذا الجاهل آيات عن بالله من نواته ربنا يا ربنا رب غاين وابعث به كيورا محان كل ما ينغطب علينا أن يتوب أقبل إنك أذيك أنت أذيك التواب إلهي توب أقبل بغنا تاي الرحيم وأن حريصة ربنا يا ربنا رب غاين وابعث به نبي الله إبراهيم رب توغى فيهم ذرية فيه وذرية ديسة رسولا كالصبح ومن ذرية تؤيد رسولك ومنهم كميدة أيضا رسولك يترو أخري عليهم تشهد آياتك كأخري ويعلمهم الكتاب براء والحكمة براء ويزكيهم ظهراء إنك أذيك أنت أذيك الربي والعزيز إلهي غالبا الحكيم وفرصا أمي وحده جل عليه الصلاة والسلام أنا دعوة أبي إبراهيم أبي إبراهيم دعوة ديسي أنا ربي ديسي يا إلهي بكنا ربنا وابعث فيهم رسولا تصوى يا رسول كنا محمد وضع عليه الصلاة والسلام فحدي سلاسة تأويل كيدي كو عطاه كو صبح رسول كأسوى أذيك دوش وضع آياتك وآخرية كتاب كان بارا كتابك كعمسن وهي آياتك أما وحال لها هاي الكتابة كتابة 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 وقال الله بضبوا صح حكمة وسنة النبي عليه الصلاة والسلام أما ما هي وحاوهاي فأي صائب كأوفيق الفهم في الدين ربنا يا ربنا ربي غاينه وابعث به فيهم أي في ذرية رسولا كصابه رسول كأسوا منهم أيها الكاملة رسول كأسوا يسروا أخرية عليهم تشهد آياتك كأخرية ويعلمهم الكتاب براء كتاب كمارة القرآن والحكمة براء السنة أما فقه في الدين فهم ويزكيهم ظهرة ومحكا ظهرة من ذنوبتي أو ساخرة إيا وحى الله وحى مارة الرحمة ما يغطن وقولي يسئل وأجل رحمه لها كسف كره بوال ويزكي مطهرة إنك أذي أنت أذي الربي والعزيز إلهي غالب هتا الحكيم فرصا وموهكما يرغب النعى عملة إبراهيم إبراهيم جينتي سننك النعى واكما إلا من مؤبيه سفيها سفيه نمصري معنى جهل فري حماقة فري عقل دران فري نفسه في نفسي نفسي سفيه يدفع عقل دران والله يلقى الحقيقة إسبفيناه خبوا دورنا إبراهيم في الدنيا الدنيا سيئة كدورنا
وإن إبراهيم في الآخرة آخرة في جدنا ومن الصالحين كوسو صبر وكمية وما واكما يرغب النعى عن ملة إبراهيم إبراهيم من الذي سننك النعى واك إبراهيم وإلهي دورتي الدنيا آخر آخرنا صالحين تكمية الدنيا كان إلهي كدورتي منك النعى وان الحق لدرنا سفيها سفيه إلا من سفيه نفسه وما واكما يرغب النعى عن ملة إبراهيم إبراهيم دينتي سننك النعى واك إلا من يستطيع عقل دراري نفسه في نفسه نفسه ستيه سكو عقل دراري فوق جهل فلي لا لا يجهل أحد عليهم يصني جهل فوق جهل الجاهلين هو من جاهله ستيه كأم بنا عدينك والله يبقى الحقيقة يستطيعناه رب ودورني إبراهيم في الدنيا الدنيا سيئة لن كدورني وإنه إبراهيم في الآخرة آخرة سيئة ومن الصالحين كو وصوصوبا وكميديا اذكر حسئل وقت حس قال رب قال ربه قال أميره له لإبراهيم الرب والرب يسأله أسلمه قالت قال إبراهيم وحير أسلمت وانه قالت أنه أسلمي لرب العالمين المخلوق الرب يسأله قالت أنه أسلمي ويصاوه دردارنا إبراهيم وإبراهيم بها كلمة ذات أي كلمة التوحيد كلمة الإخلاص ودردارنا ويصاوه إبراهيم دليل يمرش يسأله دردارنا ويعقوبنا ودردارنا ما حيث دردارنا يا بني ويرشيدو إن الله إله إصطفى ودورتي لكم أذنك الدين دينتو إذن دورتي فلا تموتن هدمنين وهدمنين وهدمنين إلا والحال أنتم أذنك ومسلمون كله قاسم أتيه بأبيه أي أحد قال يا سيدي إبراهيم ربي أويري إلا تأبيكم إبراهيم من الله أركب الأجير ومن حيث هاي وإنه ربي إسديه أسلم قال أسلمت للرب العالمين سلام صلى الله عليه وسلم أسلمت وأنك وذكر حسد وقت قال رب قال ويره الله لإبراهيم رب وحير أسلم سليم وقانسا قال وحير أسلمت وأنك أسلم للرب العالمين مخلوق مالك يسأل أهو قانسا معنى إسلم إسلام معنى إسلم ووصى رب وادر دار ما يوبها كلمة إسلام كأه أما كلمة الإخلاص هو إسلت لا إله إلا الله هو. إبراهيم وإبراهيم دنيه ورش سؤدر دار أو ورش في إسماعيل إيو إسحاق يا بني أن الله اصطفى لكم الدين فلا تموتن أجير وأنت إلا وأنت مسلمون يعقوب نوادر دارني كلمة الإسلام كاس أستغن ورش سؤدر دارني والذي يتون كي يوسف أو كمدها ووصى بها إسلام كاس كلمة الإسلام كاس أسلمتها إبراهيم يا در دارني بنيه ورش سؤدر دارني ويعقوب نوادر دارني قراءة أمير ويحبوبة ووصى بها كلمات إبراهيم كلمة إسلام كا إبراهيم يدردار من بنيه ودردار من ويحبوبة مع يعقوبة يحبوبة من عيسي الرقبة ويحبوبة ودردار من بيتي نحيرا يا بني يعني ويرشي ديو إن الله إله إصطفى ودارتي لكم أذنك الدين الدين تؤذن دارتي فلا تموتن هدمانا إلا هو الحال أنتم أذنك مسلمون كوهوك سمائته المعبية سمعوك ركرا روح إنو معرسي إسلام كله waxay ku kale karaa inta siyaasi yahay oo caafimaad qabo islaamkaas inuu qabsado kulka rabbiga kariimka ah inuu ruuxan ku noolaado ka amu ku dira man caash ala shay ma taalee man ma taala shay buuxa ali kulka sida adash ee ninki jacal yahay hadiiska nabi kaleey salaatu wa salaam an yuhzahzaha an naari oo yidhaqo jannatu la galiyo fal tusriku niyyatu wa yuminu billahi wal yawmil akhir من غيره أتمادو أصبح أنك جعل نار إن لغا سبيل جنان لغلية غيره سأصبح على شو أصبح إلهي يوم الآخرة هنين ويأتي للناس بما يحب أن يساله وذلك نوحي أصبح أنه قلت أخذ أجعل يهي كل أخذيه فلا تموتن هدما إلا والحال أنتم أذنك مسلمون كله كان سمعته يوبي أن كنتم وحاله إذا يهيدي شهداءك وجوه إذ وقت مياد حاضر أهيدان حضر يعقوب الموت أوسو حضر إذ وقت مياد جبتين قال أويري يعقوب لبنيه ولشيسي أويري ما تعبدون محاد عابي إيسان من بعدية إلى من بعدية أريق قداشي قالوا حيرا نعبد إلهك إله ذان عابدين وإله آوائك أبي أبيالك إله ذان عابدين إبراهيم آيا وإسماعيل آيا وإسحاق آيا إلهنا نعبدين إله واحدا كريئة ونحن أننا مسلمون له لله إلهي كوهو كان سميانه نعم وأذنك له يهودي ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ساسا ليه كونه هودا أو نصارى تهدد أصاصا
ويمكن أن يهود نقضة أما النصارى النقضة والهمين الثاني نقول أنت أين ذينا إلى يا محمد كن يهوديا أو نصراني تهدد تهدد مجرد سالي وحد كل يهود يا نصارى السيد الإنسان والذي إبراهيم ما كان إبراهيم يهوديا ولا نصراني والإذا كده إليه محال الذي يعقوب مركم ويسك أيمت ويرشي سؤول لبدر دار ماي ليجدتين أم كنتم وحادة إذن شهداء كو حاضره الجوغة كو الجوغة مياد إذن إذ وقت حضر يعقوب الموت موت أوسو حاضر إذ وقت ليجدتين والحاضرين إذن شهداء إذن فرخاتك أو فضية قال أول يعقوب لبريه ويرشي سؤول ما تعبدون من هذا عبد الإنسان من بعدية أنا قداشي قالوا حيرا نعبد وحان عبدنا إلهك أذي إله وإله آبائك أذي أبيالك إله وذن وعبدنا إبراهيم وإسماعيل وإسحاق أهاي يعقوب أبيس وإسحاق إسحاق أبيس وإبراهيم أما مارس إسماعيل إسحاق الله بشوى أذيرك كلك من باب التغليب يا الله وضري هذا ياش الله وضري واتبعت ملة آبائي إبراهيم وإسماعيل وإسحاق واتبعت ملة آبائي ماشي ليه أبيالك إبراهيم وإسحاق ويعقوب ماشاس سورة يوسف حلوة ديشانا إنو أبهم أرسي إنو جفك كالأبي يهي كنو حلوة ديشانا مارسي إسماعيل يا أبيالك الغدري من باب التغليب واي كولك سلاسي مارسي قلوة جفك أخوة حجابار إيو قلوة محجابار لبضان أيضو دي مارسي يكل ديشانا نعبده عن عبدنا إلهك قالوا حيرا نعبد إلهك إله ذا عبدنا وإله آبائك أذن أبيالك إله ذا عبدنا إبراهيم آيا وإسماعيل آيا وإسماعيل واكن آبان وما آبان اللهم العابد كل كجدك هذه آبان اللي رسول رجع يسوى أيضا ذا إكلفتي وامس كانوا كلا ساسي اللي ينقل ذا جدك معرفي أهم حجاب الله وإسحاق آيا إلهنا عبدنا إله واحد كليئة وكان يجب كبير ونحن أننا مسلمون له لله إلها أهو كان سني فاس إيكو إلهان هي أذنك الجبتين الذي نهت يهود على النقل تلك تعالى سومتا أمدوها أمدوها قد خلص التغطي لها أمدوها سوصبنا هذه ماكي كسبت أي كسبتتي ولكم أذنك لماكي الذين كسبتم أتكسبتان ولا تسألون الذين ويدين مع ماكي كانوا إعايين يعملون كوا عمل صلاة قلوا أستغطي وأبيال كينة يقول مثلا من بيضع إذن الشيء يذكر صلحته إذن ألي وأمة تكتب وحي كتبتين إليه أيضا واحد كتبتين كتبتان الليذه عمل كوذين اللي ذي مويدين أليك أيضا اللي مويدين عمل كين كل كان إلا أركوه ولا تزر وزيرة وزر أخرى وأن ليس للإنسان إلا ما سعى سدى سواية كل كه إسقاط الله إنه مزاح وحير دكتا أرك شيخ ويل كان شيخ هذا لك أرك يسوى عم بيوم بعض الأشياء كل كتابة أمة أمة وهي أمة وقد خلق تغطي لها إيد أسبنا لي ما كسب ضحى كسب لا لغيرها هذه واحدة كير ميت تبي أنا سنة إذا لها دي أتراه فلا دي أنا هو أنا سنة عمل كالتي ما دوم ولكم حليله الماكية اللي انكسرت وأس كسبتان ولا تسألون اللي ويدين ما عما كي كانوا أن يعملون قوة عمل فرا كما لا يسألون عما تعملون صلى واحد عمل فليسان سنة أذن كان لجنون الدين وقالوا حيرا يهودي كونوا أهذا بن إسرائيل حيرا كونوا أهذا يهودا أهذا أو نصارى نصارى أهذا تحت بهم من تيني قلنا يا محمد وبلئه ملة إبراهيم إبراهيم دين تسان راحينا حنيفا حالة إبراهيم كي توصل وما كان معهن إبراهيم من المشركين قالنا كم مهين اليهود أنا بقوت من الله كان هذا الشيء يومي أوتر يهود مقام النصارى نقوى ذنين وحال يريك وحاد كنت راها دينته نبي إبراهيم من راعة أستغى حنيف آي إبراهيم مشركين تكمز ماهين كلك تعريب وعن ماشا تعريب وصربيبك وحاوة إبراهيم مشركين ماهين معنى هذين كمشركين التين الله أعلم أعوذ بالله من الشيطان الرجيم قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل آيات أسان كبد الله من هذا الدرس جينا وآيات بقول يصد يلح آيات رقم تاسلوا أو سورة البقرة كمدة درس يهروي ذرفا إبراهيم القواعد وحي القصة كجلتي
isadii aan wax yar uga noqonaynaa nabiyullaahi ibraahim iyo wiilkiisa ismaaciil ah. ismaaciil waataan ka soo qasaynay markii hore oo asagoo yar iyo wiis haajara aabihiis uu keenay kacbada oo markaa ka tagay, laakiin marar badan ku soo noqday. markii gowrax la yiri ayadana sidoo kale uu ku soo noqday. mar asagoo haweeney qabo u yimid kolka haweeneyda aawo u yiri ismaaciil ugaaru noogu maqayeys, cuntadoodana waa ugaar iyo biyo, hilib iyo biyo haddii keligood ay ruuxi uu cuno waa ku jira raabisada badan, laakiin ayaga dug waa ilaahay uga dhigay. kolka naagtii aaway xaaladiina sidee waaye, xaaladahana waa liidataa kan. kolka ismaaciil hadduu yimaaday igu silaan waxaa tiraahaa kayira catabata baytika, catabo waxaa la yidhaahaa maaragtay dirsaan ay dadkan koofurka ay yidhaahiin gurigii irdiisa wax yaroo meesha yaroo laga tilaabsana lagu dadbo waay. asagii markuu yimid u warantay catabada adiga waa wiri tawakale calallah, tuu kaloo guursaday, tuu kaloo haddana u yimid middaa kale ayada way maaragtay ammaantay, rabbihay ammaantay, way ilaahay ku mahadisay, waa laga nahay tiri. kolka wuxuu yidhi igu salaam waxaa tiraa asbir catabata baytika, labadaba wuxuu yidhi maaragtay odaygaas aabahay waaye, midaan dambana waa sugay tii horena adigaa uu sii daay. markii uu weynaaduu yimid kacbada isla dhiseen, kacbadaha ilaa xijiro ismaaciilkay geeyeen, kolka laba irdood iyay lahayd, iri laga galo iyo tu laga baxo oo labadaba dhulka ku dhegan. saas ahayd, waxayna ahayd maaragtay 18 xusul. kacbadii nabiyullaahi ibraahim markuu dhisay waa arrinaa manaasikana waa taamiri, markaas uu yidhi uu jibriil waday oo mashaacirtii oo dhan uu soo baray ee kacbada iyada ah qureysha mar dhistay nabiga zamankiisa calayhi salaatu wasalaam qowl walba 65 uu jiray qureyshay nafaqadii ka yaraatay, kolka xijiro ismaaciilkay ka gooyeen meesha xijiro ismaaciilka la yidhaaho wareegsan oo xagga shimaal ka jira ninkii isagaa arkay, irdihiina midii gadaalo xagga qorax dhaceed way shareen, tii kalena kore u qaadeen, sidaasay yeeleen. kabacdina nabiga wuxuu ku yidhi calayhi salaatu wasalaam caaisho, qoomkaada oo qariib ahdin ah gaalnima hadda ka soo baxay, haddaynan ahayn oo kacbada duminteedii qoonsana, hadday ayn kacbadan dumin lahaa, calaa qawaacid ibraahiman geyn lahaa, laba irdoodaan u bixin lahaa, mid laga galo iyo mid laga baxo. middiiyaa maaragtay uu ibnu zubayr yuu yeelay 9 oosma ka xukumaayay iyo sidii u dhisay. markii dambe ibnu zubayrkii cabdimeel ibnu marwaan umuwiyiinta markaa dowladda haystay oo caasimadooda dimashqa tahay, xajaaj bin yuusuf uu soo diray oo askartiisa ragga quwaadaha kamid a xajaaja u yimid oo dilay kacbadiina. wuxuu yidhi sidan yaalaa kacbadii siday u dhisnaan jirtay ibnu zubayra bedelee. ibnu zubayr uma baahnin uu yidhi wuxuu sameeyey kacbada uu wasakhay sideedii ku celi, sideedii ku celi. ibnu zubayr wuxuu yeelay 10 xusul oo kor kaga daray intii kalena, maxaa yeelay markii xijir ismaaciilkii lagu daray gaabatay 10 kor ka saaray xusul. markaas 10 muu soo dejinin xajaaj, laakiin intii kale sidii quraysh u dhistay ku celiyey oo xijrigiina waa ka gooyey, iridaana kore u qaaday sharqiga xigta, oo markaas saa u laacda aday u taagan baad faraha ku qabana meesha iriday ka bilaabatay, tii kalena wuu sharay. kacbadii sidaasay ku dhammaatay. zamankii haaruun rashiid iyo tamaxuun asagana kacbada dhisay, imaam maalig uu la tashaday. imaam maalig wuxuu yidhi kacbada yaynan ahaan ulcubad fi aydi lmunuf ee faraha ka qaad sidii u daayay. xaggaas waa kacbada xagga haajara markii maaragtay uu ka tegay oo wax yaroo sirfiraarka ugu jiray, wax yaroo barbadka ugu biyo ugu jiray, cuntadii ka dhammaatay, yay oroday sidii maaragtay ruux kulbaysan jabal safay fuushay, waxbay fiirisay, waa waysay, waa oroday, waa socotay meesha dhaadhaca ah oo hadda labada calaamo cagaarka oo la yar ordo halkaasu yar orday oo waada eeg ninay fuushay, sidii oo kale 7 goor oo la ordaa waka. markii 7-aadaa mid ayadoo mana joogta iyo qaylada maaragtay maqashay, jibriil aa yimiilkiio meeshii rafana baahay iyo oon la rafana yuu garabkiisu ku dhuftay ilahi maaceduu ku dhuftay. calaa kulli xaal jibriila zamzamka meeshaa ku dhuftay soo booy. markaasay maqashay, kolkaasay tiri asmacta in kaana cindaka qawuus, dhawaqiisiiy maqashay waa soo orday biyiya u timid zamizamizamiyiya meesha ku xirtay. nabigu wuxuu yidhi calayhi salaatu wasalaam raxima allahu uma ismaaciil, hadday iska dayn lahayd yidhi ishaa lasaal alwaadi. calaa kulli xaal meesha iyadoo fadhigaa qolo jirham la yidhaaho geedi ah yaa aragtay shimbiri iyo maaragtay haad meesha ku degaa. kolkaasay yidhan haadkaas biyo unbaa haystaa, ragbay u direen ilaa ragbay u direen sahana
رجل يأيين ويمد مركاسي أركان وقالوا يمد للجرها محالي بيها وحنا قسيه هاجرون وإذا قسينا هاجرون لكن أجن كان إنانا وحكولها إن أقاله أيضا رسينا يلدك عن إساستري أذيك ماشي يلدك عن إسماعيل أيبو كقور سوي أولنك قور بسوي مغلق إساسي كاس عمر كدرسي كان ماشي كاسين توران كذا مخني كان ماشي عن نودن بيسي وهي هيد إن إيرانان يهود نقضى نبيه يا أصحابه كجيرو يهود يهودا أو نصارى كيف تبدو يهود نقضى أما النصارى نقضى ويهنو ليسان قل قلها لنا محمد وبالا ملة إبراهيم الراحينا إبراهيم دين في سحنيف الحالة سيكيه توصل وما كان من المشركين لك من مال قولوا آمنا واكي هايدي حتى أنك بالله وندرسي قلنا قولوا بها آمنا والرميني بالله معبود كان رميني وما شأن رميني أنزل لدجي إلينا أنا نلوس لدجي وما كان هو الرميني أنزل لدجي إلى إبراهيم لدجي وإسماعيل لدجي وإسحاق لدجي ويعقوب لدجي ولا أسباب أولادي يعقوب لوس لدجي وما كان رميني أمنا وما كان رميني أوتي موسى لسي وعيسى لسي وما كان هو الرميني أوتي النبي والنبي ياشا لسي بمانتس من ربي ما يربي ورحقي سلسي لا نفرقك لقينين لقين أحد أحد أؤمنهم رسول الله كمدر مكة لقينين ونحن أنه مسلمون كله هكذا سمعنا هكذا سمعنا له لله أنه هكذا سمعنا سلاس أحد قولك أيضا سوى نزيل كذا وحوى كوانا أنصار رسول الله أوزي خجرة لمن جاهلية يسوى مرانه ونمن عامي إسكاعانه ونمن أهل كتابه ما يهين كوانا علمي إسكاعانه كذا قولك أنت وحصوى قرآن وعبرية وهي معركتي لقضوا بي أو عربي كسوى وحصوى قرآن يقول كينا يين وكاسي نسيد عنه إلهي يري توراد سانكو يري كنو يري كنو يري أولي هدا ديدو إنا حق توديد على غيابة حدي أدر ما يستنى بادل أي سوى قرانين يها على غيابة سيدا الله ربي حكرا وحا الله ربي حكرا إنسيد عنه إلهي هؤم وهي إلهي سوى دجي وارميني عنك كان هدو كميزي أشوركيس لا تصدقوا أهل الكتاب ولا تكذبوه من يري نبي عليه الصلاة والسلام وقولوا بها آمنا واسجي قولوا بها آمنا وارمين بالله أنا وارمين معبود كان رمين وما كان وارمين وزيل الله تجي إلينا أنا أن لو ستجي أو قرآنك وما كان وارمين وزيل الله تجي إلى إبراهيم الله تجي أو صحفتي صحف إبراهيم وإسماعيل الله ستجي وإسحاق الله ستجي ويعقوب الله ستجي والأسباب جمع السبطين ما أولاد يعقوب مارك إسحاق أولاد يعقوب أولاد أسباب على إرادة القبائش ماشان إسماعيل بريدي صلى الله عليه قبائل كوا أي أسباب فأنت أنا أنبياء كسب أحد أسباب بس إلى الله سيدجي أو كتبها موسى وكم إذا هاي هذا نقول يا الله شيء ترى موسى يا عيسى كم إذا يا رميني أسباب يوحي أولاد يعقوب موسى سيدجي ورمين وما كان رميني أوتي موسى لسي راه توراة سما هي وعيسى لسي إنجيل وعلى صوخ سسي من عصر الخاص على العام ما عامك وصوص هذا وما أوتي النبيين صوص وما كيان رميني انزيل للدجيي وما كيان رميني أوتي لسي موسى موسى لسي نوار رميني وعيسى لسي وما كيان نوار رميني أوتي لسي النبيون وكاف عام بعد الخاص سواي نبياش لسي نبي يطم وحي لسي نوار رميني من رب من رب قرر حقه سلسي لا نفرقك لقيمين بين أحد ومنهم رسوسة كمنا مكة لقينين ونحن أنك مسلمون اللي لله كوهو بان سمعنا فإن آمنوا هذين رميان يهود ينصارى بس قدر يذكر الماكي مثل كيس آمنتم أذر رميسين بهم أغاد رميسين مثل كيس فقد يتطوى همين وإن تولوا هذين جيستان فإنما إن كلما هم أيضا في شقاق خلا فيه ستسوينيين فسيغتيك أذيك هم أيضا الله إلهكاك فإن دون وهو ربنا السميع الهي مغلب بضن وهي العليم او واش بضن كل كمركة صدا تراهان تراهان قولوا امنا بالله امنا بالله الى ايدي انصابهم حتى صدا سوكرا ايدينا ارميان صدا ارميسين وكرا وهم سيه حتى جيستان او صدا سيرمين وايان وانما خلاف وضع هم في شق وانتم في شق كل كوحي كيولي تراهان مرئ الهى كاك فين يدمكو صدا اقو فإن آمنوا هذين رميان يهود ينصار بنو إسرائيل كي بمثل ما كي مثل كي آمنتم أبر ميسين به ماذا أهم هذا وأين اسم لغدقون أو موصولة أو موصوفة مجري لغدق مديك بمثل ما كي مثل كي سآمنتم أبر ميسين به ماذا أبر ميسين مثل كي وأون أسجئون
ليس كمثل الشيء أنه كروان تأكيد أمواني فقد به تدوين هنون المركز سعد أذنك إيمانك أولاك مثلا أم بيضان أبر ميسان إيه وإلى يمزان فإنت وإنت والله هدي جيستان فإنما ينكر منهما إذا في شقاق خلافك السبيل لمن كأخوان من خلاف مالي ستاقي لكن محبك بيور الكران أغو إلهك أكفينا سيدي يا نقطي أو يهودي مدينة جبس بن قريبة بن النظير بن قينقاع كلهم هلك وحل لاي وحل الرأى لغديك وخيبر سيدوك إلى الشام على قف سيدوري إلى يومنا هذا مسلمين ثم بحكم تلوكاس فسيخ فيك أذيك هم أيدي الله إلهك أكفين دونه فهي لين سيدنا عثمان مركي للدليل سيدنا سيد وجرة ومصحف كان هايسو أخرنا ليه جهرت صوت بعد فسيخ فيكم أم الله يقرد علي فوق الدكة اللي تستسي جري خلاص الله لجري تيسي هذا الشيء فسيرتيك هو الله إلهك أكفين دونه وهو الرب أسمى إلهي مغلب فضن وعال عليم الأغاشة بضن سيغة الله إلهي الرنجييتي وما هو كما أحسن وناس بضن من الله إلهي كوناس بضن سيغة الرنجيين ونحن عنك إلهي لله ينعابدون ينعابدون سيغة الله وحاوى النبي قويم إذن فهي إلهين أي وحي إلهين وحي إلهين ماء المعمودية وعنك عن مركو بشوف بيها سالقلنا بيها كوك إيمانك يا جلاليس إيمان كوري وهي إيمان يقعنا كوكاسي النبي يمينه وحي إلهين من محمد الرب يا سبغ ما يقعنا وحنا سبغيين كذا آيات أنا بسيبك نبي مركي وحلي يا أبا أمام عرفتي هو أموسى إلى أسيده آيات أنا سيبك سبغة الله إلى الرنجيج وها الرنجيج اللي قدقها يعني مرة الرنجيج اللي قلسيه وده حقلها بكرة يدينت وده حقلي سبغة الله إغروان إلهي رنجينتي سلازم معنى دين الله استاذ كفر سلازم إذا زمو لازم سبغة الله إلهي دينتي لكن معنى أسل كتسوية يسير كسر دقوائنا تهميس راجر تالو إلهي رنجينتي سواس دينتي سوا سبغة الله إلهي رنجينتي سلازم ياس إلهي رنجين أحكا كغوناك سموات سبو إيمان كما أرسي حريضها إلا أبطي أمالك سحروضة قادلنا بدحك سبو ما أرسي أولد الشوك على دس حريضها في حديث معاوية وري قوم إيمان دونه وري تجري بهم الأهواء هواء نفسك يا لأرد داوري كما يري الكلب بساحل يسوقك رب أرضاني فالكاس الحيث الأركية نفس الله أركية تدل دين تنواسلها سكر ومواكما أحسن وناك بضن من الله إلى حقيس سوقة الرنجين تأحكى كذو وناك بضن وعيس إيمان كسوك قلنا حبنه أرضا يمالك سوك أجل ونحن أنه لو لله يعني عابدين عابدون الله لله يعني عابدين قل لا تحاجوننا لأن لدي ليسان يهودي هي نصارى وكتر بنو إسرائيل في الله في شأن الله إله شأن يسمي يعني لدي ليسان والحال هو ربك ربنا ربك النؤية وربك ربك النؤية ولنا أنك وحناسكنا هذه أعمالنا والحال لنا أنك أعمالنا ينسكناتي ولكم أذنك أعمالكم إذن سكناتي ونحن أنك مخلصون الله لله إلهي كو خالص يا الله محي كل كأيدي وحي لي كان إبراهيم يهوديا أو نصراني سيدان إليه إلهي وحي لي سبحانه وتعالى إبراهيم وحو أها مسلم أها حنيف أها يهودي نصارى مذن مهي كل كم إله الرشيدة مست إله مارسي أنت الرشيدة فاطنه أم تقولون محللين إن إبراهيم إبراهيم وإسماعيل إسماعيل وإسحاق إسحاق ويعقوب يعقوب والأسباب أولادي كانوا هودا هذا أو نصارى هذا قل ذا أنتم أذنكم يا أعلم أب أم اللهم يا أب إله أب طبعا ومواكما أظلم ظلم ظلم من كظلم ظلم من كتم غري شهادة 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 عنده إله أبتي سأهدي عنده أسيق أبتي سأهدي من الله إله حديثنا كأهد ومن الله إله النبي غافلي إلهي جهل ما ماما عما كيف تعملون العمل فليس تلك التعوى أمة أمضى أمضى غطرت كثير